نہ، نہ، توں آرے بچے والا پیا ویچا والے، چیک کرو۔ اے یار، پیسے ملن میکوں، میں کہ ہک ٻال کوں 10000 روپیہ ملے۔ ہاں۔ احساس پروگرام ہے۔ سکول دے وچ۔ سکول جیڑھے پڑھدے۔ ہاں، سکول جیڑھے پڑھدے۔ او، اے یار، میکوں ملن۔ میرا داخلہ کراؤ۔ نہیں، نہیں، کہ میں آپ لکھے۔ تاں آپ لکھ چھوڑے۔ آپ لکھ۔ پروکا نہیں چڑھیا پیا۔ ہاں۔ میں والا فجر وہ آئے ایہو ریکویسٹ بھیجی انہاں والا۔ ایندا تاں پچھے ایویں تاں نہیں تھیندا یار، اے سکول جو کائنی پڑھدا، ایندا داخلہ کراوݨا پوسی۔ اے ہݨ توڑے آ کے سکول داخلہ کراؤں، توڑے آ کے ایمرجنسی وارڈ دا داخلہ کراؤں، توڑے جتھاں آ کے داخلہ تیرا کراؤں تے پچھے والا توں فائدہ۔ ایمرجنسی وارڈ کراؤں چا۔ ہاں، سکول ہے تاں توں وݙا تھی ڳیا، خیر۔ پیسے اتھوں ڈھیر ملدا۔ اچھا۔ ایمرجنسی وارڈ ہے۔ ہاں، ایمرجنسی ڈھیر ملدا۔ ایمرجنسی وارڈ ہے۔ جیڑھا ملݨ ویسی ݙتی آسی۔ ہاں۔ کیوں، میں کیا آکھݨا پتا؟ کتھاں؟ توں چپ رہ۔ توں سر چپ ستا پیا رامی توں۔ جیڑھے آسن کئی پھل گھدی ودا ہوسی، کئی فروٹ گھدی ودا ہوسی، پھل فروٹ گھدی ودا ہوسن۔ ہاں۔ کوئی 1000 ݙیسی، کوئی 500 ݙیسی، کوئی 200 ݙیسی، ایمرجنسی وارڈ اپݨا پیا اس نے۔ بھائی، لتاں پیر والے سے۔ ہاں، بس تیرے۔ اچھا۔ ہاں۔ توں ملݨا پوسی مر۔ ہاں۔ کݙاں؟ جݙاں قسمت دی۔ اچھا۔ او تاں میں جے توں میں گھن ڄلتے۔ ہاں۔ ہاں، ایمرجنسی وارڈ تک میں گھن ڄلساں۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ او تاں چاہو، او تاں میں کوئی چیز گھدی ودا ہوسی۔ ہاں۔ کوئی بھی۔ کوئی پھل فروٹ گھدی ودا، کوئی 20 گھدی ودا، کوئی 100، کوئی 150۔ ہاں۔ ایمرجنسی وارڈ ونڄݨ دی ضرورت ہے بس۔ ہاں۔ ہاں۔ اتنے 5-6 ہزار بݨیا ویسی۔ ہاں۔ لازم اے، تیکوں اتنا ہی ہے، تیکوں اتنا جیویں لتاں جاں پین دیاں، او اساں تے جاں ولاؤں تھاں، توں نہ ولاویں پیا۔ توں سر اپݨا نہ پٹیسیں، توں اکھیں اپݨا نہ پیا کھلیسیں۔ حکومت توں تیݙی اے تصویر ڈائریکٹ ویسی۔ توں اکھیں بند کر پوسیں۔ اساں جیلے آپ سمیرا ہݨ اکھیں کھول تے نال بندہ ہلواوݨ آیا کھڑے، اے 1000 ہی تیکوں ݙیندا پئے، پچھے کھولی۔ ہاں، پیسے آسن ٻہوں۔ ہاں۔ نہ سکول داخلہ کرا۔ نہ سکول داخلہ نہیں تھیندا، ہݨ تاں وݙا تھی ڳئے۔ ہݨ پچھے داخلہ رہندا پئے، ݙو داخلے ہوندے۔ اچھا، معذور جو ہے۔ ہیں؟ معذور جو ہے، ولا داخل نہ کرسن۔ سکول ہے؟ ہاں۔ ہاں، معذور جو ہے، او ساݨی جو ڈھیر سارا تھی ڳئے، او جو اے ولا اے ہے نا۔ آدھا جو ہے، میں 20، 40 سال دا تھی ڳیا۔ اے ولا اے ہے نا۔ اساں انہاں کوں آکھسوں، اے 5-6 سال دا ہے۔ ٹھیک نہیں؟ او، میں ہݨ چیک کراں۔ نہیں، تیݙے کنوں جو پچھن توں کتنے سال دا، توں آکھیں میں ہاں 5.5 سال دا۔ اچھا۔ ٹھیک نہیں؟ توں گھراں پچھے۔ ہاں، گھراں پچھے، توں آکھیں کاکا۔ تو ݙیکھ کے نہیں پتہ لڳدا۔ نہ۔ ہاں، ہاں۔ ہاں۔ اتنا تاں نہیں پتہ لڳدا، کنے توں پتہ لڳدا بس۔ اچھا۔ ہاں۔ اتنا نہیں پتہ لڳدا۔ ہاں، ہاں۔ اچھا۔ کنے توں پتہ لڳدا۔ جی ہاں۔ کنے پتہ لڳدے بھی 20، 22 سال دا ہے۔ ہاں۔ اوں پتہ نہیں لڳدا، اوں تاں منہ کنے نک ݙے، ݙند تے سارا سلامت کھڑن۔ اچھا۔ جوار ٻیٹھے۔ ہاں۔ جوار ٻیٹھے۔ ہاں۔ ٻڈھا رہے کائے۔ ہاں۔ اونوں پتہ لڳ ڳئی ٻڈھا کائے۔ ہاں، چھوہر ہے، 5 سال دا چھوہر ہے۔ اچھا، بھلا ٻئی ڳالھ ہے نا۔ ہاں۔ اتھاں ونڄے نا وارڈ ہے۔ ہاں۔ اتھاں نرساں شرساں ݙاڈھیاں ہوسن۔ اچھا۔ ہاں۔ مطلب، میری خاطر تو ٹھیک تھی۔ لیکچر میکچر ݙاڈھے ݙیسن۔ اچھا۔ واہ واہ۔ پیسے ملسن؟ پیسے تاں عوام ݙیسی۔ ہے میرا، ہݨ تیرا داخلہ کتھاں کراؤں؟ ایمرجنسی وارڈ یا سکول وچ؟ ہݨ جتھاں توں آکھیں۔ جواب ݙیسی تاں پچھے اساں کوئی اڳتے چلسوں۔ ہݨ چپ کر ٻہہ، میں وینداں۔ ہݨ چپ کر ٻہہ جے۔ یار توں چپ کر۔